Bonjour à tous, aujourd'hui on se retrouve pour une nouvelle vidéo comment faire un pain naan. Pour cela il nous faudra 180 ml de cheddar, 250 g de farine, une pincée de sel, une cuillère à café de levure boulangère mélangée avec de l'eau et du sucre, une cuillère à café de sucre, une cuillère à café de l'huile de tournesol, un yaourt nature, 2 cuillères à soupe, 2 cuillères à soupe de yaourt nature, 50 g de beurre, une pincée de basilic, de thym et de persil, de l'oignon et 3 l'ail. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي نقدموا الخبز ديال النان. لهذا نحتاج في المقادير 180 غرام ديال الماء، 250 غرام ديال الدقيق، شوية ديال الملحة، معلقة صغيرة تاع الخميرة مخلطة مع الماء وشوية ديال السكر، معلقة صغيرة ديال السكر، معلقة كبيرة ديال الزيت، 2 معالق كبار ديال دانون اللي هو ياغورت ناتور، 50 غرام ديال الزبدة وشويه ديال البرسيل والزعتر والبازيليك و3 ديال الثومات وشويه ديال البصله كارمه. هادو غنحتاجهم في الاخر غير باش نبادوني وندهنوا بهم الخبز قبل ما يدخل الفران. نبدا على بركه الله. On va commencer maintenant. Maintenant on va mettre le liquide. الماء نزيدو عليه خميره، جوج معالق تاع الياغورت، الزيت، السكر، الدقيق والملح. الملحه علاش رجعتها ما كنخلطوهاش مع الخميره، ديما تكون هي الاخرى فوق الدقيق. من بعد نبداو الخليط ديالنا، كما العاده 8 دقائق في الاول السرعه الاولى و4 دقائق السرعه الثانيه. Première vitesse pendant 8 minutes et deuxième vitesse pendant 4 minutes. Avec ces deux ingrédients qui nous restent, en premier le beurre qu'on va mettre à fondre dans le micro-ondes, puis on va rajouter ces ingrédients et on va gratter l'ail pour la décoration à la fin. Voici notre pâte après 8 minutes. Si vous voyez que la pâte est un peu liquide, je vous conseille de rajouter un peu de farine. دونك الحمد لله لاباط كملناها في العجينه. هانتوما كتشوفوا لو بور الحمد لله نقي، صافي دير لاباط لي بخيت. مي واحد النصيحه، الا كنتو كتحسوا بلاباط راه مطلوقه بزاف زيدوها ديما شويه فرينه على حساب الدقيق. كاين دقيق اللي كيابسوربي الماء، كاين الدقيق اللي كيطلق الماء. دونك اليوم لقيت انا الدقيق هذا شويه طلق لي شويه الماء، ولقيت اللي كنت كنعجن زدت شويه ديال الدقيق حتى تجمعت هكا. شكرا. Maintenant on va mettre deuxième vitesse pendant 4 minutes. Excusez-moi, en fait, j'avais pas vu mon papa qu'il avait mis les deux vitesses, première vitesse et deuxième vitesse. Là, on a carrément fini la pâte et on va la laisser se reposer. Impeccable. C'est bon. Voici notre pâte qu'on a saupoudré un peu de farine. Et là, on va la laisser reposer 1 heure, 1 heure et demie. Donc la pâte ديالنا غادي نغطيوها ونخليوها تسرح لواحد المده ساعه ونص حتى لساعتين تخمر مزيان. من بعد عاد ندوزو للدوز. Pâte naan qui a poussé. Maintenant, on va la dégazer. هاي لاباط ديالنا الحمد لله دوبل الفوليم ديالها اللي تضاعف، ودابا ان شاء الله غنبداو نديغازيوها، نحيدو منها الغازات ونقطعوها لدي بياس ديال 60 غرام. Maintenant, on va la dégazer. On va faire des pièces de 60 grammes. Maintenant, on va aider la pâte à se décoller avec une corne. On va la saupoudrer un peu de farine.
Maintenant, on va les bouler. Maintenant, on va les façonner. دابا كنقرصوهم على شكل دائري ومن بعد عاد نقوموا بالتزيين ديالهم. Là, on est en train de les façonner. Puis, on va les garnir de beurre, de thym, basilic, etc. Voici ma basilic, du thym, du persil, du basilic sèche et de l'oignon sèche. دونك بعد ما فاصونينا الخبيزات هنا غنشدو غندهنوهم بهاد الزبده اللي حكينا عليها جوج تومات، وغنديرو فوق منهم شويه ديال البازيليك فوي وشويه ديال البازيليك ساش والزعتر والريحان والمعدنوس والبصله، كلشي كارم على بركه الله. Pour commencer, on va mettre d'abord le beurre avec l'ail sèche. Maintenant, on les a garnis de beurre. نديرو شويه الثومه. On va rajouter l'ail. ندهنو عليها باسكو من قبل درت الثومه طلقات مزيان في هذيك الزبده، غير واحد شويه باش تعطي لوغو. تعطي واحد لوغو عجيب هاد الثومه مع الزبده. من بعد ندير واحد شويه ديال لي فوي. On va mettre les feuilles basilic. ما بغيتوش ديروا هاد البازيليك ما ديروش، انا عزيز عليا كنديرو. Vous n'êtes pas obligé de le mettre. يعني اللي عجبو راه يديرو، اللي ما عجبوش ما يديروش. دونك كيبقى ان شوا. نورمالمون الا درتو هاد الثومه والزيت وشويه ديال الثومه الله يجعل البركه، مي انا عزيز عليا نعمرها شويه بالاعشاب، كل واحد ولوغو ديالو. شويه ديال الزعتر، شويه ديال البيرسيل، شويه ديال البازيليك، شويه ديال الثوم، ديال البصله. Voilà, maintenant on les a mis dans le four. حنا دابا دخلناهم الفران، سدينا عليهم على درجة حرارة 160 اللي هي 160 درجة السامنة. هنا الفران كما العادة في الخبزة ايمن ولا الحلوى ما كنديرش فرفارة، دونك الحرارة من الفوق ومن التحت. ولا كويسون ما بين 10 دقائق حتى 12 دقيقة كما تبان لكم، حمارت من الفوق ومن التحت الله يجعل البركة. دونك على حساب الفور، ما بغيتش نعطيكم الدقائق، كل واحد والفران ديالو. دونك كيما يشد لا كولور من الفوق ومن التحت سي بون. La température du four est 160 degrés. Ensuite, sans ventilation en haut et en bas. Et pendant 10 à 12 minutes. Mais si vous voyez qu'après 12 à 10 minutes c'est cuit, donc c'est pas la peine d'en rajouter. Ça dépend, ça cuit plus vite ou ça cuit moins vite. Après 12 minutes, nos pains naines
nan sont cuits. ما كيبغيش. ها هو طاب. الله يجعل البركة. Voici nos pains nan, comme vous le voyez. Et avec cette pâte, on a fait autre chose, qui est cela. Avec cette pâte, on peut faire plusieurs choses. C'est comme vous voulez. الحمد لله. ها هو الخبيزات ديالنا جاو ما شاء الله تبارك الله. ها هو لو بانان. يعني هاد لو بانان تقدروا ديروا تزوقوه بحال هكا، تقدروا تخليوه سامبل، تقدروا ديروا ليه شويه الزيت، يعني كيما عجبكم ديروا به. انا شاطوا ليا واحد دوبول شاطوا ليا، خرجت منه بحال البيتزا. يعني تقدروا تخرجوا منه بزاف تاع الحوايج. Si vous avez aimé la recette des pains nan, n'oubliez pas de liker, commenter et partager pour plus de vidéos. Et si vous avez d'autres recettes à nous proposer, mettez-la en commentaire. هكا بالصحة والراحة، جربوه في ديوركم ومع وليداتكم، ونشكركم على الوقت اللي كتشوفونا فيه وتعطيونا وتستمتعوا معنا. بارك الله فيكم واستودعكم الله.